السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرتا ہوں سب تمام ویور ٹھیک ہوں گے۔ تو آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل، میرا ولاگ۔ میں ہوں آپ کا اپنا بھائی ملک طارق اعوان۔ ایسے ساݙی حاضری شروع تھی کہ دربار گولڑہ شریف دے اندر تے اڄ ہے عرس۔ ماما رش وی، رش ہے صحیح، ایک گھٹ۔ ݙیکھو نا، اے انٹری۔ اے آ ڳئے اتھاں استاد جی، جتھاں رکھݨ۔ ہاں یار، میری رکھی۔ ٹوکن چاہیے، آتا ونڄ دے وضو دے۔ اے اتھاں وضو خانہ۔ دربار گولڑہ شریف۔ زیادہ وضو نظام ݙیکھ گھنو، پاݨی کوئی پتہ نہیں کݙوں آندے، کیویں تھیندے، نہیں مُکا۔ سدا جس ٹائم ہی آئے ہیں، اے پاݨی اونویں دا اونویں۔ چلو، اساں وت وضو کر گھدو، بݨا گھدو۔ والو تو جمعے the time ہے۔ دعا منگے، مولا چلو۔ جمعے دا ݙینہہ، رش تاں زور ہے۔ اے پھر دربار آ ڳئے ہیں، وت دعا خوانی کر گھنوں، وت پچھاں ملدے ہیں۔